مناس سي وليد، اليوم السؤال ديال الشارع المغربي معلق بجوج اللاعبين، ولكن قال لك السي رشيد كاين سؤال واحد بالنسبه لامين يامال وابراهيم دياز. شكرا. واخا غيوما غاد جوج وبن صغير ثلاثه دابا. بون دابور لو كاد لامين هو اللي مهم، باسكو هادشي اللي كان في لاكتواليتي اللي مهم، ومن بعد غنهضر على لو كاد دي زوتر بيناسيونو. لو كاد ديال لامين اول حاجه واحد الولد اللي عنده 16 سنه ودارها دابا غير شهر، عنده اون ديسيزيون ا بروند اللي ماشي سهله، اللي نقدر نقول بالنسبه للجامعه المغربيه والمغرب، اما انا اما الجامعه اما الرئيس كاملين خدمنا باش لامين يجي معنا. مي سا ريست ان شوا بيرسونيل اللي ماشي سهله بوغ ان غامان دو 16 ans. على هادو اللي فاقوا، باسكو اون سوي لي ريزو سوسيو اون سوي لا بريس، دابا كاينين اللي جبروا لامين يامال بحال اللي دابا تزاد. حنا باش ما نكذبش، انا دابا عام جوستومون العيد ميلاد ديال اليوم، ملي وصلت سيتي ديجا اون بريوريتي بور لا فيديراسيون لو كا لامين يامال. دايوغ جو كوا كاين اون فوتو كا سيركولي في لي ريزو سوسيو ملي الرئيس ديال الجامعه تلاقى بيه في الماتش ديال الشيلي. دونك سي با كيك شوز كي اريفي وحنا معطلين، سي ان ترافاي كي في دوبي لونتون. إلا ايتي بار لي سكوت ديال لا فيديراسيون، خصنا نحطو الاحترام لو سكوت اللي خدم في الاسباني. Il l'a déjà vu à l'âge de 10 ans. Ken Araf le talent li عنده. Parce que Brena ou la Mabrina, c'est un futur crack mondial. Et hna dirna li alina bach y koun ma'ana. Mais après, bhal li goult, on ne peut pas obliger un joueur à choisir le Maroc. Surtout li tzad à la barra. Li l'aib ma'a Spania dans les catégories de jeunes. Et aujourd'hui, avec la pression li عنده, c'est un choix qui va lui tomber dessus avec sa famille. Antmennaou. Il est معنا, mais aujourd'hui, on n'est pas dans la capacité de dire que Lamine Yamal est Kdareji. On a Safart, Gliss Maloulde, on a eu une bonne discussion, on a exposé le projet d'Yelna, et après la décision, Radjilo, Weshremchim Aspania, Radda dans la liste, Weshremchim Il est معهم. Si son choix c'est de jouer pour l'Espagne, Laïssel Ali, Abhali Dima Kangoul. غيبقى مغربي باه ديالو مغربي، يلعب مع اسبانيا يترعى الرايه ديال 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 بلادو حتى هو. ومن بعد حنا غنشوفوا القدام بالحكولا اختارنا بيان سور كو اون سري هورو، باسكو اون سي لا كاليتي دو جوور، اون سي لا فورس كي بو ابورتي، مي سورتو دون لافونير دافوار اون ستار معنا. مي فوالا سي اوسي سامبل كو سا. ابخي موا بحال اللي كنقول، طون كو الترافاي دار، après on peut pas forcer un joueur à choisir son pays, même si c'est difficile, parce que le choix de Diro à 16 ans, ماشي Diro à 20 ans, ماشي Diro à 19 ans, صراحه franchement c'est quelque chose qui à son âge j'aurais pas voulu vivre moi. Donc voilà, on est ouvert avec lui. On tmenna inchallah, on va voir dans les semaines à venir. Shraitra. وما تنسوش تابوناو معنا فلاشين وتتابعونا على مواقع التواصل الاجتماعي.